Gio, Gio. ಎಲ್ಲಿದೆ? هي ٿي مشهور لونڊيء باغ هوٽل. ڪهڙو ڀاڳت؟ ڪهڙي ڀاڳت لونڊو هوٽل. لونڊو. ڪاترو آهي ڪو ٿو کلي سگهي. نه ڙي اهو پٽ تون اڃا ڇا آهي نالو هاڻ ڪيترو پري آهي اڃا دادو؟ هاڻ ڪيترو پرتي؟ ڪيترو پرتي آهي؟ اسٽاپ بيس ڪري بيس ڪيان سر؟ اسٽاپ هي اسان کي با دوست ملي ويو آهي هڪڙو. دوست ملي ويو سائين سنگت وارو. هٿ وٿ ڏينداسين پوء گاڏي هڻي لاهينداسين پوء وري اسان وينداسين بس بند ڪر هاڻي. سائين ڪاظم شاھ. ڪاجل شاھ. ليمن وارو. ليمن وارو. ڇو ته ليما کپائيندو يا سائين. الا هي پٽ اسان کي ميلو گهمائڻ آيو. اهڙو سور ٿي پيا پڪوڙن جي لاء. ڪارا شيدي شورا ٿا ڏيکارين ڏسو ته. الا اڄ مل هلئي ٿي پئي. زوم ڪر مل کي. زوم ڪر زوم ڪر. لنڊن ۽ زوم ڪيان ته اڳيون وڻ آهن. زوم ڪر زوم ڪر. ڪنهن به ٿو اچي. زوم ڪر زوم ڪر. زوم ڪر زوم ڪر موٽي ٿو اچان موٽي ٿو اچان. ناهي مل ئي ناهي. هاڻي هڻي نه ڇورو. هڻي هڻي هڻي. جلدي پهچڻ وارو ڪيو ۽ پهلوان جيڪي به ائين ۾ هر هڪ عمل جو بدل ويو 20 سڏ ڪيا اٿم پوء نٿا اچن ته ان کي شبير هوڏي ويٺو ويٺو ڪنو لتاڙ ڪيون 20 سڏ ڪيا جو اچن نٿا ته انهن کي مان ڇا ڪيان. جو علي مل وڏا کي ٻولي سگهان ۽ مان شوقينن جا جيڪو ته ۾ شمالي جي دل جي گهرائي ٿي آ جيڪي به توهان سڄڻ هيو مان ساري سنگت کي شيخ حنيف راهو انهن تي بل ٿي ويو 1500 رپيا ۽ 500 رپيا مظفر صاحب جا انهن تي بل ٿي ويو 2000 هيڏا نذير ڀاڳت ۽ شمالي جو مقابلو ٿئي ٿو نذير ڀاڳت ۽ شمالي اها ناهي مل اها ناهي انا پيٽ نه هڻي سگهي جلا هو چوي نه نه. ۽ هڪڙي وڏي ڳالهه ٻڌو ۽ مل به ڪيڏا. قرب ٿيا ۽ ڪبوتر وري جتي به جو نگراني جا پهلوان عزيز شيخ نام ٿو ڏي. کنڊ کپاري، قرآن خير ڪجان. ڌڪ نه دٻو پٽيل، اهو ڇا ٿو ڪري ٻه پٽيل وري وري هوڏي. هاڻي هو ڏسو، هو ڏسو هوڏي قهر، هوڏي قهر ڏسو، سرو ته ڪڏهن اها ڀاڳ تي. اهو ٿيو جادو، اهو ٿيو قرآن فڪر ڪيو، شوقينو، هاڻي منهنجي ڳالهه ٻڌو، جيڪو هڪڙو به ٿورو آواز ڪريس، قرآن کي وڃ ٿورو آواز ڏي، جادو سڏ کي آواز ڏي، امام کي وڃ، شوقينو، هڪڙي منهنجي ڳالهه ٻڌو، جيڪو. اڏو پٽيو وري سامهون بيهي، هيڏي نٿو وڃي. هيڏانهن ويو اچي هتان ويو، هيڏي جڳهه پئي آ. خدا کي مان هيڏي جو ويو منهنجا جاني بابا سائين. منهنجا جاني بابا سائين. ۽ مولا جا درگدار شاهه منا سو سڀ ڀلو لڳو. ڪرڻ سان مزيدار ڀلا پهلوان ۽ پهلوان ڪبوتر مري ۽ مقابلي ۾ پهلوان خادم الله خدا قسم دنيا ملڪ ملڪ گهٽا جو مزو لڳو تمام وڏي رونق آ. مل ٿي هلي مقابلو ڀلو ڏس هلي هيڏي ڏسجانء خدا جو مان ٻئي شينهن ملائين پهلوان ڪبوتر مري کي ڪل ڪهي وڌو پهلوان خادم الله مقابلو مزيدار هلي ٿو ميدان وڌو پهلوان نذير ڀاڳت ۽ صدر هري ميدان وڌا پهلوان نذير ڀاڳت ۽ ميدان وڌو غلام شبير شباڻي مل نڪالو جي هتي ڏسجانء پاڙي خيال لڳو پيو آ شوقينو جي مولا جا خالق ان پاڻي لاء نذير شيخ پهلوان خان ڪڍو چندو شيخ اهو مقابلو هلي ٿو پهلوان خادم ۽ مقابلي ۾ پهلوان ڪبوتر مري حضرت نذير ڀڳت ۽ پهلوان غلام شبير شباڻي نذير شيخ تمام ڀلي مل ڪئي آ شيخ جو قدر ڪندا شيخ کي نام ڏيندا مقابلا ڀڳا تي مزيدار هري سنگت کي اسان شوقين هو هر هڪ پهلوان جو قدر ٿئي ملن جو قدر ڪيو ملن کي نام ڏيو تمام هڻي ٿو. اهو پهلوان خادم هو، جنهن ڀلي مل ڪئي آ، ڀلي وڃي ٺوڪيس، مان توکي ڪجهه نٿو چوان، ڀڳي تي مون کي ايڏي ڪاڏي ماڻهن ۾ نه هڻيس، هاڻ هن ۾ نه هڻيس، وات مان پاڻي ٻاڻي نڪري آ، اها ڌوئڻ نه، اهو پهلوان خادم هو، جنهن ڀلي مل ڪئي آ، شوقين هو، خادم لاء هڪڙي تاڙي وڏا زوردار تاڙي، جنهن ڀلي مل ڪئي آ، ڀڳي تي ميدان ۾ جو پهلوان بوسڪي چنو ۽ سڄڻ هري ميدان ۾ جا پهلوان بوسڪي چنو ۽ سڄڻ هري ميدان ۾. هل ۾ خير ڪندا. تاڙي وڄائي زوردار تاڙي جو پهلوان غلام شبير شباڻي هو، جنهن ڀڳت کي تمام پريمل واري ادا هڪڙو ڌڪ ڏيس وري ٻيهر ڪانه ٿو کڻي وڃيس هڪڙو ڌڪ ڏيس وري ٻيهر ٻوڙي ماري وڌئينس واهه شباڻي واهه. اهو پهلوان شباڻي هو، جنهن ڀلي مل ڪئي آهي شوقينو شباڻي لاء هڪڙي تاڙي وڄائي زوردار تاڙي. شباڻي کي انعام ڏيو. شباڻي تمام ڀلي مل ڪئي آ. سڄي سنگت کي گذارش آ شوقينو ملن جو قدر ڪيو ملن کي انعام ڏيو. شباڻي جو قدر ڪندا شباڻي کي انعام ڏيندا. پهلوان ملڪ چنو ملن کي ميدان پهتو. ملن جو تمام ڀلو مقابلو هلي ٿو. پهلوان ڌڪي ڏئي ٿو. سڄي سنگت کي گذارش آ هر هڪ مل جو قدر ڪيو ملن کي انعام ڏيو. ڀلا چنو پهلوان آهن. ڀڳي تي مقابلو هلي ٿو. اهو شرر ڌريو هو، گوپانگ تون ڪٿو جو چريو پٽيو آ. گنجي به گنجي. صحيح آ. مقابلو پهلوان جو هلي ٿو تمام سڄي سنگت کي ٻڌايو ته شوقين هو مل تي خيال هجي. پهلوان جيڪي ٻائيء ۾ نه هر هڪ مل جو قدر ڪندا ملن کي انعام ڏيندا. پهلوان تاڙي وڄاء زوردار تاڙي چريا بوس پورا. ۽ بوسڪي بابا بروچي وارن جو پيچل آ. اهو پهلوان بوسڪي چنو جي ڀلي ڀل ڪئي آ. ان جاء تي بازار ۾ جو جمال چنو ۽ پهلوان ذوالفقار ميدان ۾ جو لالا ڪشمير ۽ سڄو هري ميدان ۾ جا جن جوڙ سان وڏا هلي ٿو شوقينو هري ڪمل جو مل ڪيو بوسڪي. فقير فقير ڪهڙو ڏنو؟ شباڻي شبير دوستو پهلوان گلاب چنو مونکي پڇيو چيو ته گلاب شرما شباڻي کي انعام ٿو ملي هڪ نه ماڻهو روان ڪن ٿا. مان سڄي سنگت کي گذارش ڪندس هي دادلي جو ميدان آ انهي دادلي سڏي خدا کي مڃو روان هل هيلي ڪري ڪندس وڏو پهلوان شير خدا جو نالو ۾ وڏو زور آ ڇا ٿيندو ۽ ان ۾ وڏو زور آ ۽ وڏو پهلوان آ ان راڄ لاء پهلوان مان خان جو ٿورائتو شڪر گذار آهيان جنهن سڄڻ منهنجي مدد ڪري مون کي انعام ڏنو. ملن جو مقابلو هلندو جيڪي به پهلوانن جا افلا مقابلا آهن. مزيدار بلکڙو پهلوان حنيف راهو پهلوان الله شيدي ڪيڏا مقابلا خدا خدا کما مزيدار بلکڙو آ. ۽ ڀاء انور سومرو مون کي شڪر گذار آهيان جنهن سڄڻ منهنجي مدد ڪري مون کي انعام ڏنو. شيدي. مٿي ڪري سڌو ڪري هڻيس ڀلي. هلي هلي هڻيس ڪاڏي وڄان ٿو تان ڪاڙي اهو راهو جنهن وڙي راندو ليٽيس ٿو. هن ڳالهه ٻڌو سندو تيز هڻي هن کي راندو ٻوڙي ٿو. هيء وڏي ڳالهه آ. شڪيل شوق ايندو منهنجو هڪ سڄي سنگت کي گذارش ڪندم اڄ توهان جي پرک آهي جيڪو به هن درگاهه دادل کي مڃيندو هٿ جو هٿ ڪري ڏسڻو آهي خدا جو لکيل رستو جنهن به هٿ بند ڪيو آهي جيڪو هونديارو هوندو ته راهو کي ڏيندو جيڪي ناهي ان کي ڪريم گهٽ ڏيندو جيڪو اڄ هوندي سوندي راهو کي نه ڏيندو ته ان وٽ به ڪجهه ئي نه هوندو سڀ هن پهلوان هڪ ٿي ڪري ۽ پهلوان راهو کي انعام هلي وڃي ها. بل ٿي ٿي انشاء الله ۽ مل پهرين بل ٿي ٿي بيقاعدي طرح تي بل ٿيندو اهو پهلوان مولا داد راهو جنهن ڀني مل ڪئي آ پهلوان حنيف راهو پهلوان غلام شبير شباڻي پهلوان بوسڪي چنو جيڪي به مل پائين ۾ خدا کي مڃو پهاڙي اڄ هن کي گهرائي فوجي فوجي ۾ به وڏو زور آ. جيڏو مري ته قرآن کڻي، قرآني جيڪي کڻندو ته. راهو ۽ پهلوان ٻئي راهو انعام وٺندا هوڏانهن پهلوان بوسڪي چنو جيڪي به مل ٻائين ۾ شوقين هو ملن جو قدر ٿيندو هو ڇاتي وڏا زور سان ڪري. ابا آواز هلي ڪونه ٿو توهان جي ڪنن ۾ منهنجو آواز لڳي ڪونه ٿو نه ته مان جڏهن به تاڙي چوندو آهيان پر الائي ڇا جي ڪري هن ڪر توهان مون کان تاڙي به نٿا وڄايو شوقينو جيڪو تاڙي نه وڄائيندو دادو لڳندو سور پوندو خدا کي مڃو ڪجهه ته بنا داد ڏيو ۽ باقاعدي مقابلو ملن جو ٿو هلي. پهلوان ميدان جو پهلوان اتحادي ميدان جو شاگرد ڇا هن سان مل وڙ وري به ڪانه ويو آهي بغير جو مقابلو هلي ٿو پهلوان جا ڀلا مقابلا آهن پهلوان فوجي ۽ مقابلي ۾ ببر شير هيڏانهن پهلوان جبار چنو ۽ پهلوان تمام ڀلو نالي مل پنجاب جو شير مل پهلوان ذوالفقار ڇاڪڙ بوسڪي چنو نا گهوڏي پهلوان مولا داد راهو پهلوان حنيف راهو جيڪي به مل پائين ۾ هر هڪ مل جو قدر ٿيندو.